الو، السلام عليكم. السلام عليكم يا خاوتي. السلام عليكم. أنا امرأة مسلمة جزائرية من بلد الجزائر. وش نقول لكم؟ أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. وش نقول لكم؟ تزوجت الجزائر براجلي، تزوجت الجزائر براجلي على أساس نتزوج زواج كما أنا كما الناس، باش يجيبني الأمريكان بلي عنده جنسية أمريكية. من بعد ما عرفتش واش صرا، الناس تاع اللي لهنا خبروني وقالوا لي باللي راجلك راهو هكا وهكا وهكا، ما نقدرش نقولوا في ال live. انا راني عارفه روحي راح يقتلوني، راح يقتلوني، ما راحش نعيش. قادرين يجيبوا وحده كيما انا تقول لكم بلي انا امينه ونفس اللهجة ونفس الشعر والوجه والعينين. ما تامنوش خاوتي، امنوا بال DNA. خاوتي واش نقول لكم، راني في اليد اللي ما ترحمش. حبوا يخلوني زانية باش نزني، انا ما نزنيش خاوتي، ما نزنيش، نموت وما نزنيش. اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا رسول الله، عبده ورسوله. لا اله الا الله محمدا رسول الله. اكتشفت باللي هذوك ال passeport اللي حطيتهم وهذوك الكواغط قالوا لي باللي انتيا راكي réfugiée. انا ما رانيش réfugiée، بلادي ما فيهاش الحرب باش نخرج منها réfugiée. انا تزوجت براجلي في الجزائر على اساس سنة الله ورسوله، ماشي على اساس باش نتخطف بهذيك الطريقة نجي لهنا. راني عايشه في بيت كما راكم تشوفوا مع وليداتي. واش نقول لكم، عندي ثقة في الشرطة تاع الجزائر، عندي ثقة في البياري. يا البياري تجبدوني من تحت الارض ومن فوق الارض، عندي ثقة فيكم. البياري، شرطه البياري، الشرطة، شرطه تيايات ولا نسيت واسمهم. انا متاكدة بلي راكم حتجبدوني من تحت الارض. بوليس بياري، I am confident for you. عندي ثقة فيكم بلي راكم حتجبدوني من فوق الارض ومن تحت الارض، ميته ولا حيه. عندي ثقة، عندي ثقة بلي راكم حتلحقوني، عندي ثقة فيكم. اللهم ارحمنا فوق الأرض وتحت الأرض. وش نقولكم، ويوم العرض سمعوا لي ولاد بلادي، تشردت عليكم، سمعوا لي، سمعوا لي، تشردت عليكم، تشردنا انا تاع البنات تاع دوك ما عندناش نقبلوا بولد الفاميليا. سمعوا لي، ما عندناش نقبلوا بولد الفاميليا، عندنا نتبعوا المادة، والمادة شوفوا ولا حقتنا. سمعوا لي. مهم جيت لهنا لقيت كل شيء كذب في كذب. سمعوا لي ولاد بلادي، انا امرأة مسلمة وما نزنيش، نموت وما نزنيش. الله يا رب ارحمني، يا رب ارحمني فوق الارض وتحت الارض ويوم العرض. راني في اليد اللي ما ترحمش، اليد واش نقول لكم الكبيرة كامل. parce que باش تخرج من الجزائر لهنا ماشي اي واحد خرجني، ماشي اي واحد يزور الوراقي هذوك ويخرجني. بالكم يقولوا لكم بنت بلادكم تدروقي، بالكم يقولوا لكم بنت بلادكم مجرمه، مانيش مجرمه. بالكم يقولوا لكم بنت بلادكم مهبوله ولا عندها ضغوطات نفسية، ما عنديش ضغوطات نفسية، ماشي اللي صرا بغاو يزنيو بيا. واش نقول لكم، مهم la police تاع هنا مدايرين في خدمتهم، ما يستناو غير الضربة القاضية. la police تاع الجزائر تاعنا يستناو الدرك الوطني راهم لحقوا.